مخلوق زیادہ چنگ گوں سوتانی تہا بوتا، سازندہ نیستا، جاگہ نیستا، کلب نیستا۔ گڑا ما یعنی 18 سال فیلڈ ءَ چہ روان جتگاں۔ مئے ادا جو بندات بوتا، بنیاد کہ ادا شروع بوتا، اچھا سوتا بوتا۔ آ ڈھولانی سرا گوشگ بوتا، آ دو چاپی انتو گوشگ بوتا۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ سلام، شرپ مندیں چاروک و گوشداروکاں۔ شما زانت ما اے گپ ءَ سرپد ایں کہ ساز و زیمر ارواہ ءِ وردن ایں۔ و اے ساز و زیمر ءِ تہا، ہما تہرانی تہا کہ مئے بلوچی گشندہاں وتی کرد پیلو کتا، آ سال و زمانگاں گوزگ ءَ پد ہما سوت، ہما نازینک، ہما بلوچی گوشتگیں چیز استاں، آ انگتا ہست انت، نوک انت۔ سوت گوشگ ءِ تہا، نازینک گوشگ ءِ تہا، غزل گوشگ ءِ تہا، کیچ ءِ تہا یک انچیں نامے کہ آ ہچبر شموشگ و بے ہیال کنگ نہ بیت۔ آ انت بلوچی ءِ توتی لسانیں گشندہ استاد صابر علی چاہسری۔ واجہ صابر علی چاہسری، ما ترا وتی دیوان ءَ وش اتک گوشیں۔ وش اتک بات ئے واجہ۔ استاد، تو مارا اے بگوش کہ تو، تئی بندات، تئی نازینک سک باز پاپولر بوتگ۔ آیا تئی بندات چہ نازینک ءِ گوشگ ءَ بوتگ یا اگاں نہ پیسرا دگہ چیز گوشتگ ءُ پدا نازینک ءِ دیما اتکگ؟ سر، بندات کہ استے منی، ما کہ بندات کتا، آ ٹائما من صرف نعت گوشتا۔ نعت کہ استے زمانہ کہ استے من سک کسان بوتوں، 10، 11 سال، 12 سال چک بوتوں۔ تو ما پرائمری اسکول ءَ وانگ ءَ بوتوں۔ کالج ءَ کہ من فرسٹ ایئر ءَ شتگوں، گڑا فرسٹ ایئر ءَ سبزل ءَ یک محفلے بوت، مئے ڈگری کالج تربت ءَ۔ عطا شاد، انو عطا شاد ءِ نام ءِ سرا ایں۔ تو ایشی توکا سبزل ءَ پروگرامے بو، گڑا مئے سنگتاں منیر مبارک چیزے کہ تو بھئی چوشیں وشیں آوازے، تو ترا نعت گوشے، من زندگی ءَ گانا نہ جتا۔ تو سبزل ءَ را، ما شاں منا بڈا کو برت اسٹیج ءَ۔ تو لازم گانا بجا۔ سبزل ءَ را ساری شاں تیار کتا، بیمرزی ءَ را۔ گڑا سب ایشاں من جت، نوربخش بینجو ءِ سرا، تاج طبلہ ءِ سرا۔ من گانا ہچ نہ زانی۔ گڑا من چرے شپی ءِ گانا کسانکیں آسکلوک جنگلاں تری، ما اے گانا را کستیں جت اسٹیج ءَ۔ کسانکیں آسکلوک جنگلاں تری۔ جی۔ اے شپا چہ پد، اے پروگرام ءَ چہ پد منی شوق کستیں ہمدا پیداک بوت۔ گڑا 1981 ءَ تربت ریڈیو بنت۔ تربت ریڈیو بنت، گڑا اے ٹائما من کستیں انڈیا شت اتاں۔ 4، 5 ماہ واسطہ سنگتانی چو دورہ۔ گڑا من کستیں 14 چہ کہ اتکوں، گوشی بیا کہ تربت ءَ ریڈیو بنتا۔ من گڑا سیدھا چہ کراچی چہ اتکوں۔ 5 ماہ تقریباً من انڈیا گوست، ہمودا ترگا پدا ما اتکوں ادا کراچی، کراچی چہ ما اتکوں، گوشی واقعی تربت ریڈیو بھئی جنگا ایں، ٹھیک ٹھاک۔ خلیل ءَ جتا، زیادہ خلیل جتا، پدا مراد بخش ءَ۔ گڑا من کستیں اتکا من ابراہیم عابد صاحب ءَ ریڈیو ءَ بو، پنچ ایٹم من ریکارڈ کو۔ پنچیں ایٹم کہ من ریکارڈ کتا تو آئی ءِ توکا بیارے پچلیں زہراں وراں من، ہملے ہاترا بلے مراں من۔ 81 ءَ کہ اسٹیشن بو گڑا بس پنچ ایٹم ریکارڈ کو، ایشی توکا ہمے بیارے کچلیں زہراں وراں من، ہملے ہاترا بلے مراں من۔ اے سک پاپولر بو۔ آئی ءَ چہ پد گڑا من چمینا چہ تقریباً 81 ءَ بنتگا، 82، 83 ءَ من شروع کو۔ ہمدا فنکاری کہ استیں تئی ریڈیو ءَ چہ، تربت ریڈیو ءَ چہ۔ ساری ایشی چہ ساری بوتگاں، کم کم کہ من شوق بوتگاں، ہمے سانو ٹیپانی سرا ادا اودا۔ لیکن بنیاد ما پدا تربت ریڈیو ءَ چہ شروع کتگاں۔ صحیح۔ آ ٹائم کہ تو گوشگا ات، آ وہدی میل و تب میوزک ءِ چی ات؟ مردم سوت ءِ نیمگا، نازینک ءِ نیمگا، غزل ءِ نیمگا یا بلوچی ہما ٹپیکل کہ آ کہ سوت، آ چی ایں مطلب بلوچی؟ اے اصل، اے ٹائما کہ ما تقریباً 1900 یعنی 80 ءَ چہ رند ادا مخلوق ءَ را، یعنی ما اے ٹائما گوشداروک اتاں۔ مخلوق زیادہ چین گوں سوتانی تہا بوتا، زہیروکانی توکا بوتا، بلوچی الہانانی توکا بوتا۔ اور خاص کر مئے کوہنیں کوہنیں مئے ہرچی کہ زمیندار دہکان پارٹی بوتا، ایشاں زیادہ یعنی انچیں چیز گوش داشتا، شعر بھی گوش داشتا بلوچی۔ تو آ ٹیم ءَ غزل ءِ گوشداروک چو کستیں سنجیدگی نیست ات۔ زیادہ سوتانی توکا مخلوقانی شوق شبات، سکیں سکیں باز شوق داشتگ ایشاں سوتانی توکا و مئے بلوچی زہیروکانی توکا۔ پدا 1900، منی خیال ءَ تقریباً من یاد بی 85، 86 ءَ، چہ 86 ءَ تقریباً 86، 87 ہمے درمیان ءَ 15 نمبر من وتی نازینک پر کتگ ءَ۔ منی سالونک کسان سالے، بلے سالونکے ءِ نام پر ہمے بابل ءِ سیریں۔ جی۔ شریفہ جتگ ءَ، چونکہ آئی ءِ توکا جوڑیں کردار آئی نہ کتگ اتاں، سادگی کتگ، من تو ایشرا کم کہ رنگ داتگ ءَ۔ اے سک پاپولر بو۔ اے کہ پاپولر بو، مخلوق ءِ ہرچ آروسی بوتگ ءَ، سوری بوتگ ءَ، وشی بوتگ ءَ، ہرچ لوگ ءَ تا روچ مروچی کیسٹ کستے نمیرانیں پریں۔ آئی چہ پد نوراللہ پر کتگ یکے۔ نوراللہ لڑونگے پر کتگ ءَ۔ پدا منی کستے 20 نمبر، سوری، آئی منی کستے 19 نمبر تقریباً آ منی چینیا نازینک ءِ پدا۔ پدا نوراللہ کہ پر کتگ ءَ تو انچو جنان کستے تقریباً نوراللہ ہوں دو سے پر کتگ، ما ہوں کستے دو سے پر کتگ، 22 نمبر منی آخری آ نازینکی۔ آئی ءَ چہ پد اے 2008 ءَ ما نازینک بنائینتگ ءَ۔ 2000، یعنی 1998 ءَ چہ من پنکاری ایشی کہ من شتوں، 2002 ءَ من دبئی ءَ شتوں، دکانداری کتگ اور بند بو۔ اود سہولت نیستا، سازندہ نیستا، جاگہ نیستا، کلب نیستا۔ گڑا ما یعنی 18 سال فیلڈ ءَ چہ ڈن۔ 18 سال۔ 18 سال ءَ چہ ڈن۔ اچھا، تو سوت، زہیروک، اے وڑیں چیزاں کہ استیں باز گوشتگ انت و الہان کتگ انت۔ سوت ءِ جند ءِ بابت ءَ تو چے زانئے؟ سوت چی یے؟ بلوچی ءَ کجا چہ اتکا ءُ چون اتکا؟ اصل خاموش صاحب، مئے ادے بنیاد کہ بوتا، آ ٹیم ءَ بینجو آئی چوشیں چیز نہ بوتا۔ مئے سازندہ توکا بینجو یا سروز یا وغیرہ، سروز مئے کستے ہما پہلواناں جتگاں۔ مئے ادا جو بندات بوتا، بنیاد کہ ادا شروع بوتا، اچھا سوتا بوتا۔ آ ڈھولانی سرا گوشگ بوتا، آ دوچاپیاں توکا گوشگ بوتا، یا مئے ادا کستے دگہ وشی بوتگاں، اکثر سوتانی سرا ادے ایجاد منی خیالا کستے شروعات ادے سوتانی سرا آ بوتا۔ ٹیم ءَ گوشندہ کے کے بوتگاں؟ آ ٹیم ءَ گوشندہ کستے مئے وتی دورا کہ ما ڈھولانی سرا اشکتگاں، آئی ءِ توکا یکے گلک بوتا، یکے ادا گلک ہمے گل جان پسنی گل جان والا؟ نا، ادا اے تربت ءَ سنگانی سرا گا۔ جی، جی۔ یکے ہمو بوتا سوتی، آئی بھی ڈھولانی سرا گوشتا۔ دگہ ادا زلو نامے نی بوتا، آئی ہم سوتانی توکا گوشتا۔ دگہ یک زالے ادا کستیں گوگدانا نشتگا، ہمو ڈولی ءِ لوگی ءَ، ہمو احمد ءَ ڈول جتا، ایشی جنینا سوت جتا۔ اے ما سک کسے سوتانی توکا جتا۔ اے ڈول تا گوشندہ جنی آدم بوتگا؟ گوشندہ جنی آدم بوتگا۔ اچھا، گروپے بوتا یا کہ اگاں نہ؟ مطلب گروپے بوتا، ادا جوابی نشتگا، ایشاں جتا، باقی جوابی جواب داتا۔ ایشانی توکا مردیں سے ما ہمو احمد بوتا، ہمو ایشکو دا شہید تمپا۔ آئی ءَ ڈھول بھی جتا، ٹمبوک بھی جتا، سوت بھی گوشتا۔ ہمو سوتی نام سرا مشہور ءَ۔ وفات بو۔ تو ادا پدا نزک اتک، نزکا کستے ادا ایشان باز کستے ہر جاگہ نزکی آگا چہ پد ہر جاگہ کہ سوری بو، آ ڈول کستے نزک ضروری ءَ۔ انچو زبردست، یعنی انچو زبردستیں آواز یا۔ اے قصہ چہ ڈن وشیں آوازے آ، اور انچو آواز چہ انچو انداز ہم۔ ہما ڈول ایشی انداز ایشی مطلب وتی ڈانس پیش داشتا، ہمیں انداز ایشی سوت بھی گل، گٹی بھی برزا۔ نو اے سلسلہ شروع آن، ما اے ٹائم فنکار نہیں ہاں، ما گوشدار کن درست تقریباً۔ نو ما ہمیں سمجھا کہ کیچے توکا بندات کستے میں سوتانی توکا بوتا۔ کپتوک بوتاں، کپتوکانی توکا نازینک جتا جنینا۔ جی، جی، ہاں۔ اے ہم بوتا۔ میں اکثر ما دیستا کستے ہر جگہ کپتوکی بوتا تو لازم شا نازینک جتا۔ جتا۔ باز گروپ بوتا، یک نیمگے مردین نشتگا شا جتا، یک نیمگے زالبول بوتا شا جتا۔ صحیح، صحیح۔ اے چیز، یعنی اے چیز کستے، اے است بوتگا۔ صحیح۔ بنیاد کستے شنی، میں کستے سوتانی و میں کپتوکی نازینک و سپتانی توکا بوتگا۔ ہاں۔ تو زہیروکانی بابت ءَ چے زانئے؟ زہیروک کہ استیں، چنچو تار زہیروکاں یا انو کجام کجام زہیروک اے وہدا گوشگ بوگا؟ ما اے ٹیما مطلب شو وت کہ پنکار نہ بوتگیں، سبزلا گوشتا۔ وقتی کہ ما سکتا پدا ما چارتا سبزلا زہیروک وش گوشتگا، ماشاءاللہ۔ ہاں۔ سک وش گوشتگا۔ او سبزلا پدا ما چہ سبزلا ہم رنگ زرتا۔ سبزلا کیچی زہیروک گوشتا، بندری زہیروک گوشتا، بندر بنی زہیروک کننتے، بندری زہیروک یا گوشاں۔ او سرحدی زہیروک گوشتا، سراوانی زہیروک یا گوشتا، کیچی زہیروک یا گوشتا۔ او باز کستے ما چارتا سراوانی زہیروک بھی ہیا گوشتا۔ سرحدی مثلاً بوتگا ما چارتا سبزلی آواز توکا اے چیز ما دیستگا۔ ما ہم اے چیز باز ہم زرتا چاہیے۔ تو اشانی کہ ناما گرگا اے ہارمونیم مطلب مئے سازے نہ ایں کہ تئی دیما ایں۔ اے ہاں۔ چہ انڈیا اتکا۔ ہاں۔ آیا زہیروک اے تار گوشگ بوت کنا شریں وڑیا ایشانی چیاں کشت؟ ہاں، تو تقریباً یک دو مارا گوشداروکاں جی، بالکل۔ کنے کہ اے کجام زہیروک چی شکل چی وڑا؟ نو، میں جی ہاں۔ تو اے زہیروک ششم بندر بنی زہیروک، چونکہ انڈیا والا ایشرا نٹ نارائن گوشی، اور ایشی توکا کستے درکے پدا سارنگ، سارنگ کستے سارنگ توکا ہمینچو پیلاو الگ الگ کنے، ہما الگ کستے زہیروک شر گوشگ بنت۔ من ایشی توکا جتا بندر بنی سارنگ توکا یکے استاد اعجاز دھنے من جتا۔ جیگاں چہ کوچان بکن، جیگاں چہ کوچان بکن، وشیں گپ حال بکن، بے وشیں گپ حال بکن۔ جیگاں چہ کوچان بکن۔ دیگر دیگر پلانی، دیگر دیگر ناز بکن، مارا بکن، بیمار بکن، وشیں گپ حال بکن، بے وشیں گپ حال بکن۔ اے زیادہ اے دائے سرا کستے، ایشی بندر بنی زہیروک مستریں زور دائے سرا ایں۔ اچو کہ ما ادا گوشیں سا ء پا، اے کستے پدا سا ء، اے پا، اے سجہیں بندر بنی زہیروک ء تار کستے دائے سرا زیادہ شے زور ایں۔ ہرچی کہ تو روے، دے، اے دو دائیں، دے وشیں گپ حال بکن۔ ایشی وتی الگ رنگ ایں۔ مئے کیچی زہیروک الگ آں۔ مثلاً مختلف کستے ہیں زہیروک آں۔ جیسے سرحدی زہیروک وتی رنگ توکا الگ کہ آں۔ نو من کستے اسحاق صاحب سنگتانا، گشندہانا، وتی سجیں دوستانا، من ہرچی گشندہ بلوچی سک دوستیں۔ اولی سوال۔ سک منا دوستیں، چاہے آ دمبورگ جاں، سروز جاں، بینجو جاں، طبلہ جاں، ہر چیز جاں، یا گشندہی کاں یا پہلوانی کاں۔ منا کستے بلوچی وتی ازمکار بے کساس دوستاں۔ اے شدلاپی ء خالی دست ء وتی چون کستے زبان ء خدمت کنگا ہاں۔ آہانی توکا معاشی حالت باں، بیماری باں، پریشانی باں، بلکہ وتی ہرمنی بھی ساز کت نہ کناں۔ لیکن زبان ء کستے خدمت ء توکا چن آفرین۔ تو یک ایشیں کہ من وتی سنگتاں گوشگ لوٹیں، نوک باہند بہ بنت چاہے یا کہ مئے کستے زانتکار بہ بنت۔ اکثر آ نمیران بی، آ بلوچی گوشی۔ انچو کہ سبزل نمیران ایں، انچو کہ پیزک نمیران ایں، انچو کہ مرید نمیران ایں۔ مثال، انچو من ترا چیزی ما چیز گوشاں کہ ہر چیز کہ آ بلوچی جتا، آ نمیران ایں۔ آ ہمینچو سال وقت و عمر گوزان بی، آ ترا زیادہ یاد کناں کہ بلوچی ہما چیزے۔ تو سندھی توکا مزور، تو پارسی توکا مزور، تو انڈیا توکا مزور۔ انو ما غزل ء تیاری کتا، ہمینچو غزل بستا تو ترینتا، پیشی ترانگاں پرینتا۔ زہیراں ترانگاں پرینتا۔ دور و نوبتا نیادانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ دور و نوبتا نیادانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ بندیں دل پہ تئی بچکنداں، نازیں کاگلیں پربنداں۔ بندیں دل پہ تئی بچکنداں، نازیں کاگلیں پربنداں، ڑے نازیں کاگلیں پربنداں۔ شاد و شکلیں گپانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ شاد و شکلیں گپانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ نرمیں شنزگا نودانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ جی پہ شادہیں آوابا، گل گوں بیکی بودابا۔ جی پہ شادہیں آوابا، گل بے گوکی بودابا، ڑے گل بے گوکی بودابا۔ کولیگ باں چشیں وابانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ کولیگ باں چشیں وابانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ نرمیں شنزگا نودانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ آ بے دراسریں ننداما، پلیں ماسگے بنداما۔ آ بے دراسریں ننداما، پلیں ماسگے بنداما، ڑے پلیں ماسگے بنداما۔ بلکیں جا بجان پیشانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ تو منا گوشت کہ منی سے والیم پجیگا آئے 18 سالا چہ پد۔ جی۔ اے پڑا چہ تو وتا یکر بوتگے، وتی لاچاری بوتگاں، کار روزگار وغیرہ۔ جی۔ تو مئے گوشداروک، چاروک، درست چارگاں، تو اشاں بگوش کہ اے چونیں تیاری ایں، اے سے والیم جتا جتا والیم۔ جی۔ نواراں اشاں چون ایں، تاکہ مئے ہما کہ وداریگاں باز تئی ودی کہ آلائش کناں سرپد باں۔ سر اسحاق صاحب، ما، واجہ اسحاق خاموش صاحب، یک کشیں کہ بازیں سالے چہ پد، 18 سال بعد ما ہارمونی دیما نشتگوں۔ او دومی ایشیں کہ ما انچو کوشش کتا، 16 نازینک ما بنائینتا، ہر یا نازینک منی جندے ہم دوناں گوں ٹچ نہ کن، و دومیا بھی ٹچ نہ کن، پیور بلوچی۔ ہچ اردو ءِ ایر گنجائش نہیں کہ اردو ءِ۔ ہمیں انوگیں نوارے تو گپا کہ آئیگا ایں؟ ہمیں کہ آئیگا۔ آئیگا ایں، یک نازینکے۔ یک نازینکے۔ یکے پیور غزل ایں۔ زبردست۔ غزل من گوشتا، یکے دو جیسے عطا شاد مساری گوشتگاں یا شہداد چاسری صاحب گوشتگاں۔ ریڈیو باز، تربت ریڈیو باز گوشتا، واجہ عابد صاحب من گوشتا غزل۔ جی۔ لیکن ایشی کہ چیزی من لائٹ غزل گوشتا، اے انوگیں ایشی تو لائٹ غزل بھی ما، سلو غزل ما، پیور غزل ہاں۔ زبردست۔ ہچ سوت نہیں۔ تو شی تو تئی ہم یا گالے گونیں گوں کہ منی چمانی وابا پچ گرانے، مروچی مردمے سک مہربانے، جی۔ اے غزل من گوشگاں تیا۔ اور واجہ کریم دشتی ءِ، مثلاً یا عطا شاد ءِ، مراد ساحر ءِ، و ظفر علی ظفر ءِ، منیر مومن ءِ، و میر عمر میر ءِ، آئی توکا قاضی صاحب ہے، او شہداد چسری ہے، مطلب مختلف کستے سنگتانی شعر ما نثار یوسف صاحب ہے۔ جوان۔ درسیں آنا کستے ما گوشگا ہے۔ شریں نمونیا بستگاں تیار کتگاں۔ نوکیں سالا انشاءاللہ دو والیوم منی پیداک شریں۔ یکے نازینکے، یکے پیور غزلے۔ آ غزل توکا تمامیں شاعرانی چین گوناں گوں، تاکہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ بگرے، مراد ساحر ءَ بگرے، ظفر علی ظفر ءَ بگرے، عطا شاد ءَ بگرے، او واجہ قاضی صاحب ءَ بگرے، منیر مومن ءَ بگرے، میر عمر میر ءَ بگرے، اسحاق خاموش ءَ بگرے، اور ممتاز یوسف صاحب ءَ بگرے، تقریباً واجہ شہداد چسری تمامینانی غزل کہ استیں ما رد و بند داتگاں، اور واجہ منظور بسمل صاحب ءِ درسینانی غزل منا گوناں تیاری کتگاں۔ انشاءاللہ شمارا دوست باں انشاءاللہ۔ اور اے نوکیں سال ءِ اولی روچا یک من دوچاپی شمئے واسطہ راہ دیگاں انشاءاللہ۔ بلوچی ءِ دوچاپی ود ویڈیو گون انشاءاللہ شمارا رسی۔ او من وتی سر یوٹیوب چینل ءَ انشاءاللہ تعالی پچ کنگا ہوں، ہمیں یک دو روچ اندر اندر۔ یوٹیوب چینل تقریباً تو بسمجھ کہ پچیں۔ ہاں، یہ تو میں ایٹمان انشاءاللہ تعالی ترتیب کنگا ہوں، جلدی اشکنوکانی اور گوشداروکانی انشاءاللہ نام دیما۔ چی یوٹیوب چینل؟ یو منی جندے صابر علی چسری نام سرا۔ جندے نام سرا۔ تمام سنگتاں، گوشداروکاں، منی دوست، منی ہمراز و منی بلوچ قوم ءِ تمام کستیں بلوچ قوم ءَ گوں دستبندی کہ شما ایشی ءَ بچارے ہوں، گوش بدارے و منا ہم منی ٹیلیفون نمبر درست مان با انشاءاللہ۔ و منا ہم کستے پدا رہشونی ہم بکنے۔ و دگہ یک شعرے من گوشگاں بلوچی۔ زبردست، زبردست، زبردست۔ بالکل بلوچی شعر۔ آئی توکا سروزے اور بینجو ہم سائیڈ زورگو، باقی زیادہ سروز سر شم زورگو، چہ شعراں، نظماں و مطلب چہ زیادہ کستے انچیں چیزاں۔ سوت ءِ جاگہ ءَ اے رند ءَ تو سوت ءَ نازینک ءِ جاگہ ءَ دئے۔ جی ہاں، نازینک ءِ جاگہ۔ جی ہاں، نازینک ءِ جاگہ دئے۔ شریں، شریں گپے۔ جی ہاں، اولی مطلب بندات ءَ باز سنگت من گوشی کہ تو غزل تئی سک وش بنائینتگ، بلے ممکن ہے مخلوقات غزل گوش مداری۔ من گو غزل انو سک گوش داراں۔ آئی توکا کستیں کالجی سنگت بباں، یونیورسٹی سنگت بباں، عام زانتکارے ببی، فٹبالرے ببی، مثلاً کرکٹرے ببی، یا معاشرہ توکا غزل زالبول تا گوشدار غزل۔ جی ہاں، بالکل۔ ما کستیں یک شریں، منی اندازہ شریں قدمی من چست کتا۔ باز جوان۔ اچھا، اے مئے کرا کیچ جند ءِ، ہاں۔ بچا ادا شے پرجا بھی ڈرم و دگہ چیز کارمرز کنگ باں، یا وھدے ڈھول، ٹیمبک، سروز، بینجو، اے سجہیں ساز استاں۔ کیچ ءِ تہ ءَ اصل ساز چی انت کہ آ گیشتر کارمرز کنگ بوتاں؟ ادا اولی بنیاد ءَ کیچ ءِ تہ ءَ اولی بنیاد کہ شن جوڑ کتا شروعات ءَ صرف ڈھول بوتا۔ مزنیں ڈھول بوتا۔ اے ڈھول کہ مئے جو سازانی توکا اے نہ، ہما ڈھول کستیں بوتا، مزنیں ڈھولے کہ ایشی ہما بلوچی ءَ دارے سرا جتگا۔ جی ہاں۔ او پنجانی توکا زیادہ استعمال کتا، ایشی ڈھول، مزنیں ڈھولے بوتا۔ مئے کرا نہ استیں، کشن ڈھول یا نال، اے کسائیں کہ ریکارڈنگانی و محفلانی توکا با، آنا مزن یا ہما بوتا۔ آئی ءَ چی، ہمائی چینا چی شے پرجائے ہم ساز بغیر ڈھول و ٹیمبکا نہ بوتگا۔ صرف مالد آ کستیں مئے ہما دپے سرا بوتگا، ہمے مالد ہے۔ آئی ءَ را چون چیز مان نہ بوتا۔ آئی توکا مزنیں مالد بوتا، کسانیں سمائی بوتا، چیزی سما بوتگا، مختلف سے قسمے بوتگا۔ لیکن مئے ادا بلوچی سازانی توکا کہ بنیاد بوتا مزنیں ڈھولے سرا۔ ایشا چی ساری کنزگے سرا بوتگا۔ ایشا کنزگ مڑکا جتگا۔ تو چمپل دستا کتا، ایشا کنزگے سرا چو جتا، ساز کستے ملائینتا۔ او بازا چلا دستا کتا، مڑکا جتا۔ یا تو سنگ زورتا دستا کتا، مڑکا جتا، انچو وش کشن جتگا۔ اے کجا شتا؟ مطلب، اے نوکیں میوزک ءَ برتن گوں آرا برتن آنی زمانگ ءِ ہمراہی ءَ؟ اے سر نوکیں میوزک ءَ ختم کتا۔ حالانکہ مڑکا شا وش جتا۔ صحیح۔ او سر بوتگاں، جنیناں چاپ کے جتا، ایشاں مڑکا والا آورتگاں۔ دو مڑکا بوتگاں، یا کسائیں بوتا یا مزائیں بوتا۔ زبردست۔ او مزائیں سرا آئی ہما چمپلے سے اسٹائل جتا، کسائیں سرا دو سنگی زورتا۔ واہ، واہ۔ اچو جتا ایشاں بہترین۔ اچھا، جنی آدمانی ہوں یک وہدے، گو کہ ہا وانندگیں جنی آدم نہ بوتگاں، آ اتکگاں۔ تو ہم جنی آدم زالبولانی گشندانی گوں گشتا گوں؟ ما سر اولی کوئٹہ کشتا تو یکے، نسیمہ شاہین نامی نیا۔ یک جنینے ءَ، آئی ءَ گوں ما غزل گوشتگ ءَ، ڈویٹس گوشتگ اتاں، کوئٹہ ہستاں، ادا نیستاں۔ پدا کستیں ما ادا کستیں گوں گل جان پنسنی والا ہم ہواری ءَ گوشتہ محفلانی توکا۔ ایشی ءَ چہ پد، پدا شاہ رخی گونا، شاہ رخ ایرانی کہ کننتے، جی ہاں۔ جیونی ءَ نشتگا، ہاں۔ ایشی تو، ایشی گونا من گوشتگا۔ او اولی کہ غزل من گوشتگ اتاں، سلو غزل اتاں، ما کوئٹہ والا میں جنین گونا گوشتگ اتاں۔ صحیح۔ اچھا، وشمل پروڈکشن نیمگا کائیں کہ مزنیں نامے آئی ءَ کہ استیں نوکیں گشندہ جنی آدم، کسان سالیں گشندہ، آئی ءَ دیما آورتگاں پجار۔ اے ہیال شمارا چون ات کہ شما یک پروفیشنل یک فیلڈے توکا بھی تئی خیال بوتگا یا مستریں براتے یک دگہ کسے ءَ، اے چون اے خیال ات کہ ما باقاعدہ پروڈکشن ءِ صورت ءَ کار بکنیں؟ سر، مستریں برات اے ٹیما مسقطا۔ گڑا ریڈیو تربت کہ بنیت، ریڈیو تربت ءَ من ریکارڈنگ کہ کو منی روگ آیگ بودا۔ گڑا اشاں منا چیزی مردم مشورہ دا، شے حیدرا بے مرزیا، جی۔ میں شہنی بازار ہے۔ شے حیدرا ایشی منا مشورہ دا تو یک دکانے کیسٹ پچ کن۔ اسلم نامی پروڈیوسر ہستا، آئی بھی منا مشورہ تو یک کیسٹ دکانے پچ کن۔ آ ٹائم نو کیسٹ ادا عبدالباقی، عبدالباری ہستا، ما مسیت کرے کہ بنی آتا۔ من گڑا یک قبرستان ہے کستیں خالد موسی ہے مارکیٹ، ما ادا صابر نیو، صابر میوزک سینٹر نام سرا ما اے دکان۔ ٹیم تو نو وت چو پاپولر ہے، مردم ترا زاناں کہ یک گشندہ ہی ایسے گشندہ ہی ہستے، جی ہاں۔ بالکل، نوکی من شروعات کتگا۔ صحیح۔ گڑا ما دکان کے پچ کو، ریڈیو والا گو کہ بروش دکانا ٹیلیفون نمبر بجا۔ 535 منی ٹیلیفون نمبر آ۔ ہاں۔ ما آتکا اسی ٹیلیفون نمبر جتے کہ بیا کہ ریڈیو والا اشتا بجنی۔ پدا گڑا ما شتوں کراچی آ، غریب نواز مارکیٹ آ، اشرف نامی سنگتی بلاہیں پروڈکشن والے ہم چے کستیں یک اورسل کیسٹ والے آ۔ ایشی گونا ما تو منوشی صابر بھائی تو ادا کیسٹاں برے تو وت جنے تو پدا ادا پرچہ تو پروڈکشن شر نہ کنے۔ یک پروڈکشن شر کن، شکار بنائیں، ادا بھی بدے، ادا بہا کن۔ گڑا ما اتکوں عثمان بینجو والے کرا۔ عثمان بینجو والا من سکارنتے، منی استاد بوتا، باز من سکارنتے استاد عثمان۔ ایشی من گو مگو پروڈکشن بنائیں، گڑا ہمائی نام دا۔ وشمل پروڈکشن۔ وشمل پروڈکشن نام سر ما نبی دوٹل نشتگا۔ زبردست۔ ہمودا ایشی من مشورہ تو وشمل پروڈکشن۔ اچھا، وشمل پروڈکشن چی ما یار ٹائٹل چی بدی، نشان چی بدی؟ اسی سے مچھانی نشان بدی۔ ہاں۔ سے مچھانی نشان دا وشمل پروڈکشن سر ما شروعات کو تھی۔ ہاں۔ شروعات ما کو۔ گڑا آئی پروڈکشن ءِ ہمراہی ءَ صابر میوزک سینٹر ہم صابر میوزک سینٹر بھی چلتا چلتا ہے، زبردست۔ نو وشمل پروڈکشن اے کہ ما کیسٹ کستیں کارڈ بنائیں تا، یہ تمام نشان وغیرہ کراچی ہم نمبر کے ریلیز بوتاں، کراچی والا ہم داتگاں مارکیٹ ءَ، میکرا ماتکگاں، گوادر ءَ، پنسینی ءَ، اور پنجگور ءَ، مند ءَ، ایران ءَ، ہر جگہ کہ من کیسٹ ءِ کاروبار کتہ شاں، سندھ ءَ مختلف جاگہ ما کیسٹ میکرا مالش برتاں۔ آستہ آستہ اے وشمل پروڈکشن سک دیما۔ بنداتی ہما گشندہ کہ کئے کہ شما آنا متعارف کو پروڈکشن ءِ صورت ءَ یا تئی صابر میوزک ءِ یا کہ یہ ریکارڈنگ کے سلسلہ ءِ بندات کو؟ ایشی سر، تو اگر صحیح بچار ئے، اے منی مزنیں جہد و جہدے بوتا۔ اور ما کوشش کتا کہ شریں آواز دیما بیایاں۔ برکت بلوالا، اے ما آورتا۔ واہ۔ شاکر زامرانی، 6 ماہ وتی من کرا داشتا، اے ما آورتا۔ شے 1 نمبر کیسٹ بھی من کتا، 2 نمبر کیسٹ بھی من کتا، 3 نمبر کیسٹ سے زہیرو کے۔ ہمیں دا مشینری تی وتی بوتے، وت درست بوتگا ہمیں دا۔ ادا باقاعدہ منی دا، ادا منی جندے کستے اسٹوڈیو بوتا۔ جی ہاں۔ کچا مکان بوتگا، ایشا نجیس کتا۔ پکا ہے تو کہ چونکہ ریکارڈنگ نہ بی۔ کچا مکان بوتگا، باقاعدہ ایشا نہ ہچ قسم دگہ چن مسئلہ نہ بوتا کہ آواز ڈبل بی۔ ہاں۔ شاکر زامرانی، برکت بلوالا، ولی محمد بلوچ، گل جان پنسینی والا، او ماہکان پنسینی والا، زبردست۔ نظر پنسینی والا، او نظر کستے کنیزہ پنسینی والا، او پدا ایشی چہ پد تئی نصیر پنسینی والا، اے درسینانی کستے ویڈیوز من کتگاں۔ او طاہر پیشکانی، او اے کستے طاہر پیشکانی، او نصیر بلوچ، اے ما کراچی شنی ریکارڈنگ کتگاں۔ پدا کراچی سلسلہ شروع بوتا۔ حمید پنجگوری، رسول بخش چوٹو، اے درست کستے ما اے اولی رند بندات شنی ما کتا۔ و ادے ہرچی کہ مثلاً میں خیر جان باکری بندات شش چار کیسٹ تک من کتگا۔ واہ۔ ہاں، ہمیں بوتا، منی کرا بوتا۔ خیر جان باکری ہے، و مسافر نلینٹی ہے۔ ٹوٹلی کسے دا آورتگا شنی من ریکارڈنگ کتگا۔ خیر جان بہمنی ایک گوشندہ۔ خیر جان بہمنی بھی بوتا، آئی بھی ریکارڈنگ من کتگا۔ او خیر جان چہ پد پہلوانانی توکا مزار تا زندگا دگرے کرا کیسٹے نہ کو۔ واہ۔ منی کرا مزار ابراہیم صاحب۔ او یکی کستے تئی بشام۔ اور دومی ما پدا کائیں ناکو سبزل ءِ نیمگا۔ اچھا، پدا ملا صالح، ملا صالح اولی رند میں دا آورتا، شاعری مشہور نہ بوتا، نہ کتگی، ما دا آورتا، دو سے کیسٹ کتا، مشہور شبابی منی کرا بوتگا۔ رسول اللہ پنجگوری چوٹو ہے، تقریباً یک نمبر، دو نمبر، سے نمبر منی کرا بوتگا۔ بلاہیں کردے کہ انچو گوشندان تو دیما آورتا، راج ہاں، وتی پروڈکشن درسی نام آورتا، نو کہ چالے تگا، نو ابراہیم زورتگا۔ نی پدا ابراہیم نشتگ پشت کپتا۔ ناکو سبزل سامگی بلوچی ءِ زہیروک ءِ سوت ءِ بلاہیں نامے ات۔ ناکو سبزل سامگی ءِ بابت ءَ تئی ہیال ءُ لیکہ چی انت؟ سر، ما سبزل ءِ بارہ سر ہمینچو گوشگ، من بگوشاں بھی سک کم۔ سبزل یک بلوچی ءِ درچکے ءَ۔ سبزل یک بلوچی ءِ ما ہمے سمجھی کہ روتگے ءَ، یک درچکے ءَ، یک عجیبیں ساہگے ءَ۔ خاص کر مئے بلوچی زبان ءِ توکا کہ آئی ءَ بیروی ءِ توکا بھی انچو وش گوشتگ ءَ، آئی ءَ تمامیں سازانی توکا وش گوشتگ ءَ، تمامیں راگانی توکا وش گوشتگ ءَ۔ صحیح۔ سبزلاں کہ استیں زہیروک ءَ را ہمینچو جلوہ ناک کتگ ءَ، ہمینچو وش رنگ کتگ ءَ، ہمینچو وش گپتاری کتگ ءَ کہ ما بگوشیں، بگوشیں، بلے آ حقے کہ سبزلے گوں ما ادا بوت نہ کن۔ آئی ءَ را ہمینچو وش گوشتگ ات۔ سبزل یک آواز ءِ بلاہیں تارے ءَ۔ سبزل آواز ءِ بلوچی ءِ مزنیں اندازے ءَ۔ تئی گوں آئی ءَ گوں یک یادگاریں چوشیں قصہ یے، تئی اسٹوڈیو باز رند ریکارڈ کتگ؟ باز ءَ۔ ادا منی کرا منی جند ءِ واسطہ بھی کتگ، بی ایم سی واسطہ بھی کتگ۔ پنجگوری ءَ کستیں اے ایس کستیں سمد نامیں بچک آئی واسطہ بھی کتگ۔ او چوک ءِ سرا ادا کستیں شریف اور اعظم نامیں بچکے ہستا آئی واسطہ بھی کتگ۔ تو ایشانی ریکارڈنگ سرمگر ماہل روچ روزردا عارف نورخان ءِ ہمدا بوتگاں۔ ہاں۔ ہمیشہ چیز زیادہ ٹاپ بوتاں۔ ٹاپ بوت، باز، ہمے دو، باز، باز۔ ادا من ریکارڈنگ کتگ ادا۔ ہاں۔ سرمگر ماہل روچ روزردا ادا منی کستیں بیٹھکا کتگ اتنت، ہمدا جاگہ کہ میں ریکارڈنگ جاگہ ہمدا کتگ اتنت۔ نو سبزلی بارہا، من و سبزل باز جگہ یک جگہ بوتگاں۔ من و نورخان یک جگہ بوتگاں، من و عارف یک جگہ بوتگاں، باز مو پروگرام، من و واجہ استاد نورل صاحب بھی باز پروگرام یک جگہ بوتگاں۔ او من و اللہ بخش تمپی بھی باز پروگرام یک جگہ بوتگاں۔ لیکن من و سبزل سک باز رندا یک جگہ بوتگاں۔ ما ہمیں بوتگ کہ ایشاں گوشتگ کہ یہ دوئیں کہ یک جگہ مرچی آ پروگرام آٹومیٹک وش بی۔ خاص کر تولگی آ، کنچتی آ، او کستیں کلانچ ءَ اکثر، او چرا مختلف جاگہ من وا یک جگہ بوتگاں۔ او مئے کستیں تربت ایریا انت توکا باز آ محفل گڑا محفل بوتا ماشاءاللہ۔ واہ، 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 سک وش بوتا، سک وش بوتا۔ زبردست بوتا۔ منی اللہ تئی ما باز وہد زورگا ایں اور تو ما گوشداروکاں وتی کوہنیں یا نوکیں، ظاہر ہے ہما کہ تئی ریکارڈنگ ہے بوگا آنا ترا چی نہ بی، گوشگی نہ کہ ظاہر ہے پبلک ءِ دیما کایا۔ بلے انچیں چیز ہستن کہ آ تو وتی پسند انچیں چیزے کہ تو گوشتا و آ یادگار بوتا، سک باز ترا دوست بی، دل گوشی بار بار بگوشی، انچیں چیزے تو وتی بگوش۔ سر، باز منی ہستا تو باز بوتگاں۔ عطا سر غزل من گوشتگا، آئی تو سنائی نہیں۔ زردا مجیڑ واہگے پارگا شموش۔ زردا مجیڑ واہگے پارگا شموش۔ برچکندگے گلاں پہ گمے مارگا شموش۔ برچکندگے گلاں پہ گمے مارگا شموش۔ بازیں گانے سر منی چی بوتا، جیسا کہ ماہل بہاری پھلے، ہاں۔ منی دل پسندیں چیزے۔ اے کئی شعر ایں؟ اے ماسٹر یعقوب پدا ءِ برات ایں۔ پدا رئیس؟ پدا رئیس۔ اچھا۔ اے برات ایں۔ شہماں تئی لقائے وشنام ماہ روچ، وہدے کہ تو بدرپشے زاناں من بنگراں۔ ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے۔ آتار و سارتیں بوہاں بوتاں من سربتا، آتار و سارتیں بوہاں بوتاں من سربتا، بوتاں من سربتا، بلے راہوں وتی شموشتا، سرکپ من ڈنگراں، راہوں وتی شموشتا، سرکپ من ڈنگراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے۔ شہماں تئی لقائے وشنام ماہ روچ، شہماں تئی لقائے وشنام ماہ روچ، وشنام ماہ روچ، وہدے کہ تو بدرپشے زاناں من بنگراں، وہدے کہ تو بدرپشے زاناں من بنگراں، شندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے۔ واہ، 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 واہ۔ حیرات و سر صدف دا تئی لام ترانیا، حیرات و سر صدف دا تئی لام ترانیا، تئی لام ترانیا، بلے گوں من بکاں تو نیادے، من سک تکاسراں، گوں من بکاں تو نیادے، من سک تکاسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھل، منی ماہل بہاری پھل، منی ماہل بہاری پھل۔ منتواراں استاد صابر علی چاہسری، ما دل لوٹی کہ گوں تو سک باز دیر ءَ تا دیوان بکنیں، چونکہ ما اوں اشتاپی ایں، تئی اوں مہمان۔ باز برز، سک باز وشی بوت کہ گوں تو۔ کناں بست و چار پاسی سیاہیں شپاں۔ کناں بست و چار پاسی سیاہیں شپاں، سیاہیں شپاں۔ کجیں سویل و بام ءِ نشانی، کجیں من جانی، کجیں سویل و بام ءِ نشانی، کجیں تہاریں شپے ماہکانی، کجیں ملوریں دل ءِ شادمانی، کجیں من جانی، تہاریں شپے ماہکانی، کجیں۔ سرپانا ہمک باگا پلے گلاب۔ سرپانا ہمک باگا پلے گلاب، پلے گلاب۔ تئی وشبو انت ترانی کجی منی جانی، تئی وشبو انت ترانی کجے، تہاریں شپے ماہکانی کجے، ملوریں دلے شادمانی کجے، تہاریں شپے ماہکانی کجے۔ دلا ہیرن۔